يتفلطوا عندكم نيركم سمعي بزعبة أنت أستخوين اللي يسمع سوشيال ميديا كوينكم يرزق التقراي وترى طمو إيو 5 عامات مولو أبتميت أو شجر أو قمل أو تخان أندر هماني تخوين لنبر حمرة تسميون بالله سأنا يا جزاي سئيني يا سأنا يا عدي سئيني يا طميكن أو بمجب رحاب مموت يلبتن مجب إربوت مموت يلبتن يماعون نجارنا أهم بالن بيت زمن أهم بالن بيت درجة أهم بالن بيت تكنولوجي أهم بالن نيتوركنا كونكشن ما نبطنو يموتو ملس ليزي كل غسنا طبابين ملس نايت قراي كذا عينة حزب اندحرار لسي وايو 5 قاب حجي دمص ديكونكم افرم امارن السبي تخا تسعسعوهم حسن تسعسعو كذا عينة حزب خمدلكم يتفلطونيهم ما ندي وي زقيز اسمع الضفس قدس زمصاتاتي مصاتاتي حجي حنا ينكرافس زي مرة عندي حاسبة عندي خصت حكم قبو نيرهم تقبو قن حجي نتهزبي داك إيرين حقو الصمتة نحقو صمينا حقو الصمتة رايت ميلنا أتطلقوا حتى بلدا حق زدا تزاري باللمدة تحسهم حكم تزاربي تصبقوا على الزاربي سحبوا النموني قم نقر دي بالكي سحبكني حجي ذاك إيري تيوم كم يجر كايد حجز نابينا خن حجز مالس زيا سب مخانيا زيا احنا يحلنا قدايا سبت أمي خلو كمزيلا سقابع سمتن در زكوا نكوا هم زكوا يا ترى إيه فايدة تكال مركب أتندخ زرهنا هلو نجزيابير أملاخ يلقوا حيزو بالقدس كلمه نزوم أب ساعة زي أب حنصات تقولي أمزلوا وجناتنا ببعضنا نحجزهم نرجع يوم إجزابير أملاخ بوجنتهم أب إيدهم ذهبهم جيرين نتهم دخمات وزرد أمه بتستوها بنا جيرنا سقوماتنا نرجع نحجزهم كاب إجزابير أملاخ عصبهم روح ولينا لومي نوعهم كاب زلهم سكم تراوتينهم إجزابير أملاخ كان عنا كاب تتدارينا زلوا سكم كوز أناي حجز نقول لهم توم تقولي أب حنصات زلوا وجناتنا نكبر سلام كما يتقولون يا ريت أنا يسرح جزء سلزلوا في خمسة لما تكون اسمي كابي مالتي زين رأي أوزلنا ويد ما كلنا هم تعزمنا حزب الحساس أبكبيت سجى من شكر نزلوا سلزي وجناتنا نمحجاز وجناتنا نمردا أوشتنا بدجن زلنا إيدي إتكلنا إجزابير يتحول سو أبونا ميكون دلون نتنا نراجع زلوا إجزابير نسقم يكون حزب الحساس طميكن هاي قبل له هذي طميكن الحين صاير يوزلهم ذلوا طميني ينزلهم ذلوا هاي سحلوا ماما هاي سرح له هذي ريوة زول عوز له ريوة بيزخاتكم هم العالم شرقوروا بيزخاتكم إذا زيني 15 كيلو لنا زيت نجزيه يا ماماي نجزيه وتتغم الله إيش ماماي خلنا زودي أدميها وكذا زودي تقرأوا لي ماماي زورم دكاي أجوهم تريوان لهم دو دكاي أجوهم ماماي أجوهم نينا وقولنكم نينا أجوهم سلام تنحنا ملسينا ملسينا سلام تنحنا سلام تقولوا بعد تسفه قلت لذا فيديو شير كوبي لينك نقبره تحتنا توعكم مالتي ما تشم نزين نسألتها زي رأينا اللي لا يعملني تيم زي رأيكم مخا شريكم كم دري و مالتي تأخذ دلنا في حساب مالتي زيهم أديتاتنا بوتاتنا زي أدول عد ستسينهم دلوا مالتي حنت عباي كوفان دمياواتنا كلاتنا تنوع على كلاتنا تنتقر في مسن إيرتراويا في مساتنا حذيرنا سريحنا كم نايد حلف أبني أدناي كنعوتو تراز قبرنايو نزيو ماديتاتنا بوتاتنا خابز دلوا مكرا تاخ قبرنا خل عمنا تنقبر لهم دس ملنا ما تخمناتي حساب كوفان تم تتخفت
كلاتنا عم وعنا يوم تيك توك مالتي قال أجندة قديفنا كم تناي قال سب أجندة أمتي أنا نقول وصلوا نعديتاتنا أجندة غيرنا زي تيك توك تنقول وصلنا دس ملن نيرو مالتي نزيم فلت أمبوغني يترون في مساتين غزارهم يهنا برومي أو لايفاتنا ممكن زارورنا نصوم بوغو كم غور سو حبيرنا ليسكون استراحة مالتي thank you أحوات كمي زخون زلوا زقداي زناد تأمين قبل كله أنا بحق خد خايب العخا أبزي جزازي أبزي زمان زي كابز خونه خرنا عن عالم حبريتا أبحنت سكند أبزي وقت حل أوان سبت إيمتك موت بتاع زحزن نجري أتم زملكتهم أكلات منجستي ويل علوت أكلات جبوء تخرج سلزي هبو يكسب موت كبوت حزقة ألومبر أقدم كا مكل خالك جبر جباني يروح كوين يسمعني كمي دي وتقداي هو حتى تقليل دي كاب تقم وقت عاري كوين مخنياتو سي كمي لو خمس خون منجست أكل إن هاللون كله ولا قال أنت ترفه كسبتي كال أخل زخنا حاجة زمت نمنتاي ولا خفتن دحن زخنا عدتات ناي تجراي ولا حنت نجرا خم نفس وكف سدران لا توصت بتناتهم موقعزي التحبابيرهم نتهزبي كموت زيد حنوه تنفاس زي تحلف يقباني ابز غزيزي بتاعم زحزن نغري بعل ادوناي ون حجي ام كسغطو زغبوم انا كو بزعبو زي تزاربه مسيلني كنوقف حسيبه نيره كن جميرو لو صبوي كل سب كراباربلو زغبو غزي مالتي سب كموت يقباني ابز وان زي حنت تنفاس بتيمت كتموتلو زي قبا واني زلنا مو نعم محرت يوردلهم كل سب كابب عمو خرابارب تسفا يقبر በምግብ ረሃብ መሞት የለበትም ምግብ እርቦት መሞት የለበትም የማይሆን ነገር ነው አሁን ባለንበት ዘመን አሁን ባለንበት ደረጃ አሁን ባለንበት ቴክኖሎጂ አሁን ባለን ኔትወርክና ኮኔክሽን ማናባቱ ነው የሚሞተው እንዴት አርገውስ ተርቦ ይሞታሉ እኛ ሳናያቸው ለምንድን የፈዘዝነው እውነት ለመናገር ስለ ህጻት ሰምታችኋል ሁላችሁም ማለት ነው ለዛም ነው አሁኑን ወደዚህ ኮሜንት ትገቡና ታላላቅ ካምፓኒዎች የምትሏቸው ታግ አድርጓቸው እነሱ ካምፓኒዎች እፈልጋቸዋለሁ አሁን ማለት ነው እነዚህ ሰዎች ማገዝ ይኖርብላል ህጻት ላይ በጣም ብዙ ሰዎች እየሞቱ ነው ያሉት በረሃብም እየተሰቃዩ ነው ያሉት ማል ኒውትሪሽን አለ ማርያም ሳፕሊመንት ይጎላቸዋል መድኃኒት ይጎላቸዋል ምግብ ይጎላቸዋል ሚተኙበት ቦታ እነዚህ ነገሮች በአንዴ ማሟላት የምንችልበት ጊዜ ላይ ነን ያለነው እንዴ ስለዚህ ነርሶች ከኔ ጋር እንድትቆሙ ፈልጋለሁ ዶክተሮች ከኔ ጋር እንድትቆሙ ፈልጋለሁ ፋርማሲ ካላችሁ መድኃኒት እንድትሰጡ ፈልጋለሁ የምግብ ፋብሪካዎች ካላችሁ ምግብ እንድትሰጡ ፈልጋለሁ አካፍል ሁላችንም እናካፍልና እናግዛቸው ሰዎችም እፈልጋለሁ ሁላችንም አብረን ሄደን የኪችን እቃዎች ይዘን እንሂድ ጄነሬተር ይዘን እንሂድ መብራት እናብራዛው ኪችን ይገጠም ከዛ እዛው ሆነን እየሰራን ምግብ እየላክን ማለት ነው ይህ ነገር መለወጥ እንችላለን እውነቴን ነው የምላችሁ በምንም ተአምር እነዚህ ሰዎች መሞት የለባቸው ምክንያቱም ዘመኑ ተቀይሯል በዚህ ዘመን ሰው የሚሞት ከሆነ በረሃብ that means ይህ ጭካኔ ብቻ ነው እንጂ እውነት ነው የምላችሁ እኛ ሳንሰማ ቀርተን አይደለም ልንገራችሁ ስለዚህ እባካችሁ አሁኑኑ ህጻጽ ላይ የሞቱ ያሉ ሰዎች እንያቸው በረሃብ እየተሰቃዩ ነው ያሉት በጣም ነው የሚያሳዝኑት አሁን እኔ ራሴ ወደዛ ልሄድ ነው ወደዛ ሲሄድ ግን ብቻዬን አይደለም መሄድ የምፈልገው ትራኮች ጭኜ ነው መሄድ የምፈልገው አንዱ በምግብ አንዱ በፋርማሲ እቃዎች አንዱ ደግሞ የኪችን እቃዎች የጄነሬተር ሰዎች ተሰባስበን አብረን ሆያል እንሄዳለን ማለት ነው ይህ ነው እንግዲህ ሰውነት አይደለ ቲክቶክ ለዚህ ካልተጠቀምነው ታዲያ ለምኑ ተረፈን ልንገራችሁ ዝም ብዬ እኔ ዘፈን አብርቼ እንደዚህ ስል ቫይራል ከወጣው ጥቅሙ ምንድነው ይሄ ሲሪየስሊ so please let's do it እስኪ ኮሜንት ላይ ቻሌንጅ እንፍጠር በጣም ብዙ ካምፓኒዎች ታግ እናርጋቸው ይህ ቪዲዮ ደግሞ ሼር እናርግ ለምናቀው ሰው ካለ ሼር እናርግና እናዳርሰው ከዛ የነዚህ ሰዎች ህይወት እንቀይር እባካችሁ ዘመኑ ተቀይሯል ሰው መራብ የለበትም ቻው ሽግር እቲ ዘሎ ቃንዛ ዝተፈላልየ መንገዲ ክንሰምዖ ክንሪኦ ጸኒሕና ኢና እዚ ህዝቢ እዚ ሓጋዚ ይብሉን እዚ ህዝቢ እዚ በዓሉ ንበዓሉ እዩ ክትሓጋገዝ ዘለዎ እሞ ኣነ ንሕጂ ከወፍዮ ዝደልዮ ክንዛረብ እንዴ ግን እዚ ዝመጽእ ዘሎ በዓል ልደት እዩ ዮሐና ንበዓል ልደት ብምክንያት በዓል ልደት ወጋሕቲ በለይቲ ዝበሃል ነገር ይትረፈና እስኪ ብምክንያት ልደት ንነፍስ ወከፍ ስድራ ዝተጸገመ 50 መሚእቲ እስቲ ንስደድ ወላ ሓንቲ ብዙሕ እውን ምጉስጓስ እኮ ዘየድልዮ ናይ ጽድቂ ስራሕ እኮ ርሑቕ ኣይኮንን ቀረባ ኮይኑ ቀረባ እዩ ብዓይንኻ ትሪኦ ንዓኻ ዝመስል ቋንቋኻ ዝዛረብ
ببهلها زنبر تاريخ كاز مسل حزب تጸጊሙን ተዳሪኻ ካብዝን ልዓሊ ንጽድቅ ዝኸውን ሰናይ ተግባር ጌርካውን ብመንፈስ ትሕጎሰሉ ካልእ ምንም ዓይነት ነገር ክህሉ አይክእልን ስለዚ ኣነ ኣብዛዝ ጽሒፍኩማ ዘለኹም አካውንት $200 ከእትየ ግን ብወገነይ ብናተይ ሚድያ ንዓይ ዝስዕሙን ሰባት ኣብዝውን እንድሕር ኣለኹም በጃኹም ስለተሓልፍ ስለተጠፍእ ዘላ تنفاس حزب تግራይ ንራህርህ ንደንግጽ ኣብ ካልእ ቦታ እንታይ ንኸውን ኣብ ካልእ ቦታ እንታይ ንዛረብ ኣብ ካልእ ጌመራት ናይ ቲክቶክ ጌመራት ኣናብስ ክነውርድ ንውዕል ሰባት ንጽድቅ ይኮነን ንጃሃራ ንፈኸራይ ንጽድቅ ይኮነን ስለዚ ኣብ ቲክቶክን አንበሳይ ተውርዱ አየድልኒ ናይ በሐቅ ሓጋዚ መንፈስ እንድሕር ኣሎ በዛ አካውንት እዚኣ تخيلا اتاتسدوا 100 ديا 200 ابز اكاونت نايزوم وصيا زلا نايزوم زتتصقمو تغارو زحغزولا ناباس نسددا تيكتوكون ገንዘቡ አይብላعيو ስለዚህ በጃኹም በከምዝ አይነት መንገዲ ህዝብና نحግዝ ልደትዩ እዚ ልደት እዚ መንፈሳዊ በዓል እዩ እዚ መንፈሳዊ